इतने प्यार से चाहा जाए तो पत्थर भी अपने हो जाते हैं। ये मिट्टी से बने लोग न जाने इतने मगरूर क्यों हो जाते हैं। साईं सलामकोट खां असांजे प्यारे दोस्त इसहाक़ अहमद ख़ासख़ेली ऐं अब्दुल हकीम ख़ासख़ेली जी चूंड तमामु प्यारो ही नज़म लिखे थो, चरी दिल चवण में अचे ई किथे थी, चरी दिल चवण में अचे ई किथे थी, सभई नींहं नाता तूं टोड़े हली वें, मिठी दिल मुंहिंजी खे मरोड़े हली वें, मगर पोइ बि दिलड़ी तो लाइ दुखे थी, ख्वाबनि में खिलंदे बि तोखे ॾिसे थी, चरी दिल चवण में अचे ई किथे थी। بکن ۽ ڏکن ۾ به ڀوڳي سگهي ٿي، مگر ڏور توکان نه دلڙي ڪٽي ٿي، رڳو نام تنهنجو سڄو ڏينهن رٽي ٿي، پکين جي اکين مان نياپا جهٽي ٿي، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. چٽو چنڊ چوڏس جڏهن به اڳي ٿو، تڏهن سونهن تنهنجي ستايو ڇڏي ٿي، پرين سور پراڻا جڳايو ڇڏي ٿي، قسم سان اسان کي وڄايو ڇڏي ٿي، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. جڏهن مينهن ٿر تي وڏا ڪي وسن ٿا، ترائين جي ڪپن ۽ چپن کي پسن ٿا. ڀلي بوند ڇر ٿي ڇتن مان ڇڻي ٿي، جڏهن وار وهنجي ڪا ناري ڇنڊي ٿي، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. وڻن کان پڇي ٿي، ڌڻن کان پڇي ٿي. وڻن کان پڇي ٿي، ڌڻن کان پڇي ٿي، پرين ڏس تنهنجو گهڻن کان پڇي ٿي. نٿي جي ملي تون وٽجي وڃي ٿي، سڄي سور تنهنجي ۾ سٽجي وڃي ٿي، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. وڏي مهرباني ادا اسحاق خاص ڪري توهان جي توهان اسان کي هن نظم سان ياد ڪيو انمول محبتون. اب مجھي.